وہدے کہ شے بیبگر ءَ منا فون کو، گوشی کہ ترا مردمے یات کنگا ایں۔ من گڑا جست کو کئے ایں؟ گوشی ہبرے کن گوں۔ ما ہبر کو۔ کمکے ءَ بعد آواز آشنا بو منی گوما۔ من گو ساجد، کدی اتکگ ئے؟ گوشی تو ہمیدا ئے؟ من گو او، درو شتاں تو پش کپتگ ئے وا۔ او اے ملک مارا یلہ نہ داں۔ تو من گوشت کہ، گڑا گوشتی کدی کائے دیدارا؟ من گو بیا باندا، باندا چیا مرچی انا۔ روزگار مردماں ناعلاج کن، مجبور کن، او مرچی کار ایں دست گٹاں، باندا الم کاہاں۔ وہدے کہ من شتاں ساجد ءِ دیدارا، ہور شنزگا ءَ، من وتی منزل ءَ بزاں ہمودا ساجد ءَ کہ داشتہ سر بوتاں۔ ساجد ءِ گوما ہبر ہال، وہدے ماراں ساجد ہما ساجد ایں، ساجد ءِ آ قصہ بدل بوتگاں۔ یا وہدے کہ ساجد ءِ گوما گند و نند بوتا، آ دگہ موضوع بوتگاں۔ پدا درمیان ءَ پدا دگہ موضوع بوتگاں۔ انو ساجد ءِ ہبر بدلاں، بلے ساجد ہما ایں۔ من و شے ساجد ہور شنزگ در اتکیں۔ تران تران ءَ پدا گردتیں۔ چوناہا قصہ اے نہ ایں، قصہ دگرے۔ اشکنگا کہ ساجد بیگواہ ایں۔ ساجد بیگواہ ایں۔ گڑا ہما کیفیت یات کیت کہ یک مردے مئے جہل ءِ بلڈنگ ءِ جہل ءَ آواز دیگا ایں، ساجد، او ساجد، ساجد۔ من وہدے چاراں، گندگ نئے کہ کئے ساجد ءَ آواز داں۔ بلے اے ہبر ءَ ہم من زاناں کہ ساجد، بزاں من و ساجد یکیں بلڈنگ ءَ نشتگیں و باز رند ءَ مئے دوئینانی شریں وڑے ءَ گند و نند بھی بوتا۔ وہدے کہ بجلی شتگاں، بزاں لین شتگاں، ما یکے دومی ءِ گوما نشتگیں، ڈنا در اتکگیں، سگریٹ کشتہ یا کراچی ءَ ہورانی ہما موسم کہ روڈ پر بوتگاں آپا چہ و 8، 8 گھنٹہ بجلی نہ بوتا۔ من و ساجد چوکیدار ءِ ڈکی ءِ سرا نشتگیں، سگریٹ کشتہ، گپ جتہ، ہبر کتہ، خاموشی بوتہ۔ او ہما ندارہ چارتہ کہ روڈ آپا پریں، رکشہ ءِ گوزی، ہمے آپ چول جناں او پدا چول جنگا ایں، پدا گیر پیداکیں ساجد، پدا ہما آواز گوشاں کپگا ایں، ساجد، او ساجد۔ یک روچے من وتی بالکونی ءَ نشتگ اتاں، پریں سگریٹے کشگا اتاں و بالکونی لاک کتگ ءَ۔ گنداں ہمے آواز ایں، ساجد، سر کشے چارت، بزاں تاج، تاج بلوچے۔ ما چارت کہ تاج و ساجد ءَ سرپد ہم بوتاں، در اتکاں۔ او اے ندارگ من سک دوست بوتا۔ ہر وہد ءَ کہ آواز اتکا ساجد، گڑا ما ہم وتی سر کشتا۔ وہدے تاج و ساجد سرپد ہم بوتگاں، ما ہم آوازے داتا، تاج، ساجد، سلام علیکی بوتا۔ آ پہ دیم پہ وتی منزل ءَ باریں کجا شتگاں۔ تاج، او تاج، تو انگا ساجد ءِ لوگ ءِ دپا روئے، اوشتے، کوکار کنے، ساجد ءَ آواز دیئے و گوشے، ساجد، او ساجد۔ تاج بگوش گوں یار، اے ندارہ چماں چہ دور نئے۔ ساجد، مرچی من نہ، تاج نہ، کلیں بلوچ ترا آواز دیگا و گوشگا، ساجد، او ساجد۔